چین ءِ وزیر خارجہ سن ویڈونگ ءَ گوشتگ کہ چین پاکستان ءُ بھارت ءِ نیام ءَ جنگ بندی ءِ حصول ءَ تعمیری کردار ادا کنگ ءِ واستہ تیار ایں۔ سن ویڈونگ ءَ چین ءَ پاکستانی سفیر خلیل ہاشمی ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ چینی نائب وزیر خارجہ ءَ گوشتگ کہ چین پاکستان ءُ بھارت ءِ نیام ءَ جامع ءُ دیرپا جنگ بندی ءِ حصول ءَ خیر مقدم ءُ پلہ مرزی کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ ترک صدر ءِ نیمگ ءَ چہ پاکستان ءِ پلہ مرزی ءُ یکجہتی ءِ خیر مقدم کتگ۔ وتی کلوہ ءَ شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ترکیہ ءَ گوں وتی دیرینی ءُ برادرانہ سیادی ءِ سرا فخر ایں، دوئیں ملکانی سیادی ہمک نوکیں چیلنج ءَ گوں گیش مضبوط بوتگ اَنت۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار نزیک قومی شاہراہ ءَ عبداللہ شاہ ٹاؤن ءَ یک مردمے ءِ لاش دزگپتگ۔ پولیس ءَ ہال رسگ ءِ گوما ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ پولیس ءَ لاش پجار کنگ ءِ واستہ سول ہسپتال ڈیرہ اللہ یار ءَ سر کتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت کہ تنیگت ءَ لاش ءِ پجار نہ بیتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام مروچی ءَ چہ ویڈیو لنک ءِ وسیلہ ءَ مذاکرات بندات باں۔ مذاکرات نوکیں مالی سال ءِ بجٹ ءِ سرا شور ءُ سلاہ بیت۔ حکومت I am F programme ءِ تہا اقتصادی اصلاحات برجاہ داری۔ I am F وفد ءِ آیوکیں ہپتگ پاکستان ءِ تر ءُ تاب ءِ گمان اِنت۔ امریکہ ءَ پاکستان ءِ سفیر رضوان سعید شیخ ءَ گوشتگ کہ پاکستان ءُ بھارت ءِ نیام ءَ جنگ بندی نازک ایں۔ امریکی مداخلت ءَ چہ پاک بھارت کشیدگی کم بوتگ۔ جموں کشمیر ءِ بنیادی جیڑہ حل کنگ ءِ واستہ امریکہ ءَ ہوار میان استمانی برادری یکشل ءَ کرد ادا کنگ کپیت۔